درود و درهبات شرفمند چارو گوشدارو که من ایسا خاموش هر دو جگہ نشتے تو اشور و سلامت باتیں امروز بہار باتیں گمو گڑتی مگن داتن شرمندان شاعری بازیں تہرانی سرا گب بتکن میک ردستوں کے کنچی داری کے باز نوشتہ بتگو بوا گاہن و نازمی لچہ ہم کہ اس نے کنچی تارے کہ مزنی کے ساس یا نویسک بوا گاہن مرچی ما لچہ زیر جوہلان کی آئیر کپگے جہدے کنے و آئیے تہا چیست ما آئیے شمی دیما ہارگو سر کنگے جہدے کنے کے لچہ چیئے منی سرحال لچہ ہم کسی جیڑگی ہے لچہ ہم جیڑگی دوستا شما پتا گوشا کہ اگر شما میں چینل سبسکرائب نہ کوتا تو انشاءاللہ میں سبسکرائب بکنے وہ تی دوستو سنگتاں گوشا شنگو تالان بکنے تاکہ اما مردم کے گو لفظاں کا گو زبان آگو شاعری آنی و بو آگی اسنے آگے اسنے چرے بن گپاں جوانے سرحالاں کے اسنے بے بہار مبن لچہ ہم جیڑگی تو پدا ایرا بلوچ یا ردان کی لچہ یا رم لچہ لازمیت کے بیبیت یہ کنچے جستے کہ اشیاء بازیں لفظاں کی مجلس و دیوان آنی پتر دستگن تو نم مردم ایک اپا گوشت کن کہ آؤ ردان کی لچہ بزا رم لچہ ارزشت ما مرچگیں شعری چاگردہ بازیں اشیاء ایک جوازی اشنت کے اشیاء تہاوتی آیالانی دننگازی موہ آزادی گیشترین چونہ یا لچہ جندے امگرنچی گو بلوچی شاعریہ چا بنیاد آستن ہے تو فارم قصہ چا حبید اگر ما بلوچی کلاسی کی شاعری چاریں تا ہاں سرجمہ لچہی رنگ بزن سلہیں لچہ نظم محرائن بلے یکبری ما ردان کی لچہ یا رم لچہ چا پیسر لچہ جندے باروا جیڑیں کہ لچہ چونیا میں شعری چاگردات ادا من کہستے واحد بزدار نوشتان کے نہیں مگا روان کہ یہ 2004 ماہ تک بلوچی کوئٹہ تاک دیں اب تک کہستے نوشتہ کتا ڈاکٹر واحد بزدار کہستے گوشید کے دستوں کے برالآپا لچہ چا بندہ تھا بلوچی دو روایت ہے بنیاد تو بنزے بتک واسطے بلوچیو لچہ آزاد لچہ کوہنی بلوچی شعری تکنیک قدرتی ردوں میں پدرائشت بزا مظہرے کیا آوتی دروشم یا ایت واہندن بلے ای اردو آزاد لچہ برلاب آوستہ گاتھاو سنسکرت چندوی آئے دروشمانگو نزدیکن اشیتن ڈاکٹر واحد بزدار گپ شرمندہ وادی یک نوشتاکاری کے وتی شنگو شانگی حیالا کاغدہ یا کاغد دامن ایرکن چیزی نوشتہ کن آر ردان کن بلے وادی امی نوشتاکار کے وتی آیالانی زیبائیں بندی کن راست کن تا یک زیبائیں لچائی بزا نظمی ساچک بیت وجہ سباد اشتیاری گلکارو چکنکار تاکدیم پنجاو اب تاوتی دری حیالان چو درشانت کے بلوچی نوکیں لچائے تا فکری و گواچنی ڈا ہارو کو آئیے تہا باز پہناتی گمانا گیش کنوک وط بلوچی لچائے جندہ گوتی ورسٹائلین ڈکشنا اعتبار دیو کھیں لچہ کاری اگر گندیں گوڑا آواجہ اتاشا دیں ردان کا ہچ تنگو بہرے ضرورت نہیں ہنن کے ردو پیش ردے بھلے ندے روانی گال ردو گال بندانی گون ازمکاریہ کارمرزی ساچشتے زیبائیہ ودینید ساچشتے تہا امینچو روانی ہو زبان سر امینچو کے نوشتاکار دزرس بیت تا امی رنگا ردا کی ساچشتے قد و بالاد ودید ردان کی لفظاں کے وتی جتا ہیں تارن چونکہ گدار آزماں کازماں کو قصہ و داستان سرگوست مائکرو فکشن و دگے وہ ہمیں تہرانی تہا ردان کے انجار بزاں میار گون ندکار بودشتو تباہ کارداری بلے گیشتر بنگپ و کارستانی گچین گون ردان کے نظمیت و زیمران کیے تہا کمیو گیشی سواب جوڑ بیت پتہ کیسے ماں ڈاکٹر واحد بزدار نوشتان کے نیم گا رہے کہ اپریل 2004 ماہ تک بلوچی کوئٹ ہے تاکدیم اشتا چاپو شنگ بتک وجہ بزدار گوشید کے نوکیں بلوچی شاعری تہا دروشم بنگب حیت و مواد اعتبارہ نوکیں لچہ اولی تجربت ماں گلخان نصیر گورا گندگ بیت 902
چلو ششتها آنچه سیاسی کانفرنس شریک بوگه صحبا سرد دا شتگد امی کانفرنس تها آیا پشتو ناما پشتو زبانا گوشتان کو شعر گوشانا دیستن گوڑا یہ مارد کہ آئرہ ہم بلوچیا کیا علس زبان شعر گوشک بائدن پمشکا آیا وتی اولی لچا بیاو بلوچ عمودا پر بست بعض گشتن و روایتانی ردا میر گلخان نصیر اولی لچا گوگپروش شہیدانی باروائند کے اشرا ایام 940 نوشتہ کتگت لچہ تہرانی تہا پابند لچا آزاد لچا سلحی لچا محرہ لچا اور ادان کی لچا اوان نبیات روئیں کہ اس نے ماں ہمیشہ یک پہ کچھارے کہ ایچین تھے لچائی کے سنی تہار ایشانی ما جوت کرنے کے شانے گشی نگے کسانے کوشش تیوے کرنے بیروی پابند لچا ہے نہیں مگا پابند لچا ہے تھا وزن تنگ و بہر رد و پیش رد ای درست است بند اشی وزن کو دستوں کے وزنہ دپ ورن بلے اشی سجہی تارانی تہا دستوں کے بہر کارمرز ربند اشیہ جتا جتا تہرانی تہا قصیدہ موت سوت سانٹ پیروڈی مصنوعی ربائی کتھا مسمت مسلس مخمس مسدس ترکیباً ترجیباً مسمن و مستزاد ہوارن ایک اس نے شمسہ نجمہ کس نے ادب اصطلاحات تہا کس نے وتی کتاب یہ آئیے کس نے گشتگم ایک کھلا نہیں تھا کم و باز فرق در کلم بھی چریشنگ اشتران تہا بندانی بزم اسرحانی کے ساس تہا فرق بھی چریشہ صوت یا کنچیں تارے کے اشیے آسیں حیتی نبی آزاد لچا شاعری ایک زیبا تارے ای وڑے لچاہنی وتی ایک تعامل عزتی اشیے تہا زیم راگ کی بزن ترنم بھی ایردا مراوی واحد بزدار نوشتان کی نیمگا کہ تاقدیم 5 فروری 2019 ماتاک بلوچی کوئٹہ چاپو شنگ بتک مچارے کہ ڈاکٹر واحد بزدار کسن چی گوشی آوشی کہ نوکیں بلوچی شاعری تھا دستوں کو آزاد لچھے روایتہ را دیما برگو ار دکھانا نیو کا ایک سوگویں و سوئیں تحری ٹائنگا اتاشاد یک جتائیں تہنا ہیں ارزش تو بستاری واہندن بلکہ اردویں تہرانی تہا ٹوہیں و مزنے سسا ساچی تجربتاں کنانا آئیاما بلوچی شاعری تہا لچا و دستوں کا یک نوکے توار و آہلی و نوکتریں وڑے و بے رہاگوں امدب کنگے جوہدم کو تک اتاشادہ وتی شاعری تہا نوکتریں پگری میلو چیزانا جاگا دیانا بلوچی دستوں کو لچا تہا نوکیں تخلیقی گمان و امکاناتانی یک شاہگانے درگاہی پچ کو تک دیکھے جاگے واحد بخش بزدار کس نے در رہنی کہ ادائی گب بائدن میں دیما بیبیت کے چاہ اتاشادہ پیش آزاد جمال دینیا آزاد لچہارا وتی درشانیے وسیع لگٹائیں تگت بھلے آئیے آزاد لچہے مخالفت پمی آترہ نبت تک کہ آئیے مارشتی پیم مثل طرز احساس و درشانی ڈول طرز اظہار غیر روایتی بوگا حوید چشکنوں کا لسپہم و آسان ترد گو اتاشادہ ہور اشرف سربازی و پدا صدیق آزاد کریم دشتی ملک توقی اکبر بارگزئی و آشم شاکرہ ہم آزاد لچہارا نہ چڑو بجار کنائے نگا بلکہ اشرا نوکیوں الکا پہ بنیاد دے گیا ترہ بلاہی کرداری ادا کو تھا شمس الرحمن فاروقی ردا کی لچہ ماں لفظاں کے تا جوانی وڑیا رو نہ کنگے باروا کس نے در رائنی ایک اس نے صفدر رشید ایک اس نے نوشتہ کی شعر شعریات اور فکشن کتابی بلکہ کہ مجلس ترقی ادب لاہورا چاپشن کو تا تاقدیم 192 آپ سرا شمس الرحمن فاروق کیے ہمیں کیسے گپ وانا کیا کوٹ کنک بتک کہ نثری نظم ہمارے ادب میں ایک صنف کی حیثیت سے قائم نہیں ہو سکی ہے اس کے اسباب ہماری زبان میں پوشیدہ ہیں جو پہلے رائج ہیں اور اس کے آئندہ قیام کے امکانات بظاہر روشن نہیں ہیں یہ تہرل اچھا آزاد ہوا گوشن بلے اشیے مول و مراد یہ نہیں کہ یہ مادر پدر آزاد ہیں
ای لچهانی تها بهر پابندی اجدرین بله رد و پیش رد پابندی نیست. آزاد لچه و صلحی لچه تا بنوکی دگری وزن اگین. آزاد لچه تها وزن کمی گیشی بود کن. پدرور کسی ما چاره پدرور آگا یک بیری کارمرز بودتگ تا آیه کلی هرکانانی کارمرزک ما امک بند بزن مصره تها لازم نین پدرور آگا فاعلاتن فاعلون بیرن تا اشیه وزن تها امک دومی بند تها ارکان کم یگیش بود کنن چونکه فاعلاتن فاعلن فاعلاتن فاعلن فاعلن فاعلن. اگر میں بلوچی شعری لفظاں کے نہیں مگا کہ نگاہی شانک دیں تمہارا گندگا کہت کہ لچہ پڑا اکبر بارگزی یہ نام روشنائیں وڑیا گندگ کہت روچا پاکے کشگ روشنا بندی کنا کسی طاقت نہیں سہ شپے کچگاں بزگیں شپچراں مبتا لاڑو جتگ شات کامی کتگ روچ درکے تمک صحبہ جلوہ دیان مست و نارا جران. سباد اشتیاری کستے ردا سباد اشتیاری کستے ہاں گلکار و شکنکار دومی چاپ تا تاک دیں اشتادا کستے نوشتا کند ایک کستے دومی چاپ سید آشمیر پریس کتاب جا ولیرہ چاپ و شنکو تا وجہ سباد اشتیاری کستے گوشی کہ آزاد لچہ بندرہ فرانسیسی لچہ تارے اشیا ما ای زبانہ ورس لیبرا گوشن اشیا بونگیج کار وکٹر ایو گوئند بلے فرانسا اجدہ صدو اشتادو ششا چیدگ نویس بزا علامت نگار جنز بندہ بود گوڑا ای تہر باز نامدار بود تو دیما شد. فرانسیسی نامدار شاعر چارلز بودلیر اولی مردمت کے ای تہراگوں پورام سرکند پدا آئیے رند پدگیری کنو کے شاعر رام و ملار میں آزاد لچے تہارے تہا بنکی دروشمی بازیں وڑو کو تکاری کن. ڈاکٹر تبسم کاشمیری آزاد لچے پلہ مرزیہ کس نے ہاں نوشتہ کن آزاد نظم قدیم وفور کو پھر سے حاصل کرنے کی کوشش ہے. الفاظ کو اس قدر پھیلاؤ کے ساتھ استعمال کیا جاتا ہے کہ ان کی معنویت کو صرف و نحو کے اصولوں سے نہ جکڑا سکے بلکہ یہ الفاظ جذبے اور احساس تک رہنمائی کر سکیں جیسے کہ قبائلی انسان زبانوں اشاروں آوازوں کے اتار چڑھاؤ کے ذریعے یہ خیال کو کسی علامت کے ذریعے سے ظاہر کرتا تھا اور اس کو مخصوص نام نہیں دیتا تھا. سلائیں لچھے وڑا آزاد لچھا بزا آزاد نظم ہم نوکیں لچھے ردائے صاحب کنک بھی اشی بونگیج ہم چا فرانسا بودتا ایگا پاکستان اکبر گمشاد وتی کتاب بلوچی نوکے نظم نقدکاری و پولکاری تاک دیم چلو اب تتا نبشتا کن بلوچی اکیڈمی کو اٹھائی کتاب چاپ و شنکو تا آگوشید کے اشی بونگیج ہم چا فرانسا بودتا اصطلاحی بزانت ردا فری ورس فرانسیسی ورس لیبرا ہے لفظی رجانکن انسائکلوپیڈیا بریٹانیکا گوشے کے ردا فرانسس ویلیگریفن یک پک رہے لیورسٹ لیبرا یا چھا درد کن آیا اجدہ صدو اشتادو اشتو اجدہ صدو اشتادو نوا جوئی سے پیشگا لتہا ای لفظ پا ہمارانگی لچاں بزا نظمان کارمرز کو تگت کہ 19ویں صدی 9ویں دہکا ماں فرانسا گوں شاعر یہ نوکین رہ بندہ نویسک بتگت ای پیمیں لچاہنی تا نا پیشر دستا تو نیک سنگ و پارسنگ بہر و وزن اشی بند کسان و مزنتن و سرا دا پادا سنگ و پارسنگ ٹکرانی تا بھارت چونے اشی بونگیج کنوکن تا وکٹر ایوگو اما ولی مردمند کہ آئیا شاعری رواج گفتگین کوہنی رہبندانا پروشت اور نوکی رہبندانی ردا آزاد نظم بونگیج کن بھلے اشی دیم رہی چا سمبالزم ظلم بشت بزن تحریکا بزن 19ویں صدی آخری دوین دہکا ودی بود. مارویں ڈاکٹر محمد حسن نے نیمکہ کیا یہ کتاب جدید شعری روایت کہ ہاں ردبندہ تا الیاس میران پوریا یہ تاک دیں 135 نوشتہ کند کہ اس میں شک نہیں کہ اس سے قبل بھی
قدیم اور جدید دونوں زمانوں میں وزن، بحر اور قافیہ کے استعمال میں نئے تجربے ہوتے رہے۔ مختلف ندرت پسند شاعروں نے اپنے دور کے مروجہ بحر و اوزان سے بے اطمینانی کا اظہار کیا ہے۔ مغربی ادبیات میں تو آزاد نظم کی روایت بڑی پرانی ہے۔ ڈاکٹر جانسن جیسے اصول پرست نقادوں کی مخالفت کے باوجود آزاد نظم انگریزی شاعری میں نہیں، یورپ کی شاعری میں ایک بلند مرتبہ حاصل کر چکی ہے۔ روی سلہیں لچہ نیمگا سلہیں لچہ بزا نظم محرہ بزان پاک و پلگار شیشار سادگ حالیگ آزاد برہنگ زگر بلے ایتا امی حدہ پاک ساپ یا بے مہارند کی شیطہ ردو پیشرت کارمرز کنگ نبند بلے ای نچہ بہرا جوئن تو ننگ کے چا وزنہ سلہیں لچہ درستی بندم وزن بند و بندات تنگ گرسرہ یکین بہرتا بند و زیمران کی بند ام وزن مول و مرادشند کے اما بیر کے اولی بند مصرہ تا کارمرز کنک بودتگ دووی بند تا ہوں کمی گیشی کنک مبید بندات تنگ گرسرہ یکین بہر یکین وزنہ کارمرز بیت پدرور اولی بیر پس بندیں کہ فائلاتن فائلاتن فائلن گڈی بندوں میں اڑا بھی کہ فائلاتن فائلاتن فائلن یکین بہر یکین وزنہ کارمرز بیت بلے انچو کے منگوشت کے ردو پیش ردے پابندی کنگ نبیت بلے سرجمی لچے بنگب بندات تنگور سرا یک کی بیت بلوچی احدی شاعری اشی مسترین درورن آمک بندے تہا جتا جتائیں ردو پیش رد بند بعض واتا بازیں بندیا پیش رد یا ردوں بیت دستوں کے ای وڑا ہمک دو بند شیر سرحال یک کی نبیت۔ یہ انگریزی زبان ہے یک تحریک ماں انگریزیا بلینک ورسی وشن چا انگریزیا یہ تحر اردو زبانہ وطی کتگ بونگی جمع اردوہ اشیے بلدگال نظم غیر مخفہ بتگ اور رندہ اشیہ نظم محرہ اصطلاح کی چین کنک بتگ کہ تنی وحدہ امی گال ماں اردو شاعریہ کارمرز کنک بیت سلہیں لچہ باروا ایگپ گیرہ رکرزید کہ بندرہ ای یک لچہ ہی کہتے دروشم بزاں اشی پجار دروشم و حیتن نیک بنگپ و موزو ای پابندی لچن کہ اشی تا سنگ و پارسنگ بزاں بہر و وزن و بیت بلچہ ردو پیش ردے اڑا آزادن بزاں ای تہر وتی بنگپی اصابہ نگی شتا بلکہ وتی دروشم و گونا پیردا تہری رنگی دارت ماں انگریزی زبانہ پا ای دروشما یا گچینی سنگی بزن بہری کارمرز کنک بودتک کہ بے پیش رد بودتک ای سنگا ماں انگریزیا آئیم بک 5 میٹر سنگ وشند انگریزی لچھکاری تہا ای سنگا ابھی دگے سنگے تہا سلہیں لچھا گوشک نبودتگت نما کہتے ہیں پداروں میں محمد حسن ڈاکٹر محمد حسن نے نوشتان کے نیمگا کہ ہاں گوشت کے آزاد اور محرہ نظم میں قافیے کی رکاوٹ کے بغیر مربوط اور باوزن باتیں کہی جا سکتی ہیں۔ قدیم روایتی پابندیوں سے ہٹ کر نئے سائنٹیفک فلسفیانہ اور عمرانی مسائل پر اظہار خیال کیا جا سکتا ہے اور محض پرانے مضامین دہرانے کے بجائے عملی تصورات کو شعر کے پیکر میں ڈالا جا سکتا ہے۔ یہ کام ابھی تک ریاضت سے بے پرواہی، مطالعہ کی کمی اور تن آسانی کی وجہ سے سر انجام دیا گیا ہے۔ رداں کی لچہ بزاں رم لچہ رداں کی لچہ باروا مزنی گپو باوستی بدتک چیئے کہ اشیتا گیشینتگیں بہر کارمرزگ نبند پرچہ کہ ای تحرتا شاعرہ وتی سنگو دریاو یا شعر پدرین ازم لپاشتگن تو ای تحرہ پرچہ بلوچی شاعریتا جاگا کھتگ وجہ سبا دشتی اری گلکار و چکنکار تاقدیم یکسد و اجدہا یہ دومی چھاپیں کہ اس نے نومبر 2015 سے ریفرنس کتاب جہاں چھاپشن کتا آئیے تاہا کہ اس نے وجہ سوا گوشید کہ رم لچہ باروا گوشک بیت کیشی بونگی چا فرانسا بودتگو ای تاہر چو آزاد لچہ ورس لبرائے پیما کوہنن چا فرانسیسی زبان پد انگریزی لچہ کاریے تاہا رواج گپ رم لچہ بنیادی اصابہ ایک انچے لچے تاری کہ چا آزاد لچہ ای پیما جتاو گستائن کہ آزاد تہا سنگ و بہرے ارکان و باسکم بہر کرن وطی تہا
جوزگ و باہند درشان کرند بلے رم لچے تہا سنگ و بہرے پابندی پا بہ نیست بلے گپ دلگوش کرزی کہ اشی تہا پا ارچ ڈول لچے ہی تام و شہریت لہتی لوٹ و گزر حلم آستا کہ پورا کنک لوٹن بزاں ای گپے دلگوش کنک اجدرین کہ اشی تہا اشاریت و ایمائیت بھی بیت امگرنچی و وحدت بھی بیت گونڈی و اقتصار کنٹرکشن بھی بیت و چدرست مسترین چیز اشی تہا توارے ذل و بام بیگ اللمن پرچہ کہ امی توارے ذل و بام یا آہنگ سنگ و پارسنگ اندہ گپت و رم لچہ چا رما حاجو کن تو لچہ شہر ہم گرانچ کن رداں کی لچہ بندرہ فرانسیسی تارے بلے اردو نامدار شاعر احمد امیش گوشگند کہ ای تارے اولی رنگ و نقش مارا سنسکرت ناٹکانچا گندگ بن من امید اس تک کہ سید ہاشمی ملک توکی اسماعیل ممتاز غنی پرواز اتاشاد سرجمہ یک رداں کی لچے آجو یہ سراحلہ نبشتہ کیا یہ کتابانی تا مان نیست تو دیکھے بازے مردمانی گورا یہ رنگے من تاکاں گندگ بن بزاں ای انگیں چیزیں نہیں نیو اہر رداں کی لچہ باز نویسک بوا گئیں باید کتکاری دروازک بند کنک مبید آگاں بلوچی زبان اچھو سانیٹ تراہلے آئیکوے پیما تبا نکبت گڑا ہوا تھی قصہ اثر بھی تو دیکھے ککارو جگ گئی کستے نلو اٹھید ایک اپا کستے ارداد تاکمد استین مئی 2016 کسی چاپشنگ بوتا آئیے تاک دیم 150 ہفتہ نبشتہ کنکائیں پدا ما کستے دیمترا رویں کہ لچہ ہرا تنگو بیروں بھی تو لچہ تہرانی ساوا ایدگے ضرورتانیوں حیال داریین لچہ چونیہ میں شہری چاگردہ حد جست ما بندات و کد بلے پسو پشکت ما پدا رویں کہ اس نے ڈاکٹر محمد حسن جدید شعری روایت کے اس نے کتاب ہے آئی نہیں مگا نبشتہ کند کہ پھر محقق توسی کے حوالے سے بتایا گیا کہ عبری اور سریانی اور قدیم فارسی میں شعر کے لیے وزن حقیقی ضروری نہ تھا سب سے پہلے وزن کا التزام عرب نے کیا قافیے کے سلسلے میں بھی عالی کا یہی خیال ہے گو خود قافیہ کو چھوڑ نہ سکے لیکن انہیں اس بات کا پورا احساس تھا کہ قافیہ کی قید ادائے مطلب میں خلل انداز ہوتی ہے چونکہ میں کشو کر رہا ہوں گشتر اردو لچہ ترمانتر کو گڑا ماں گپا چھا ہمیدہ بگرے انچوشت کے لچہ اما دورہ کے ردوم زورت اجدہ 150 وقت عیسوی زمانگت بلے اشیا چا پیسر ہم مارا لچہ گواو نشان دست کپن پدرور جعفر زٹلو شاہ آتوے کر رہا ہم مارا بنگپی موضوعی لچہ گندک کے بھلے آگاں ماں راستے لچہ گپا کنے گھڑا آئیے نمائندگی شاعر نذیر اکبر آبادی نذیر زمانک دستوں بزن غزل گت بھلے آئیے لچہ گیشتر ارزشتات اور لس محلو کے نمائندگی شاعر کو شکبوت آئیے اولی رندہ وطی لچہ تا لس محلو کے امک روچی زندے جیڑا درشان کتن نظیر اپد دراجے مدتیا داں چوشی نامی گندگ نبید بلے اجدہ 150 وقت تیسوی رند انگریزی لفظاں کے اثر ماں اردو لفظاں کے سرا باز گندگ بید آزاد و عالی وڑے شاعر دے مات کر پدا امی زمان کا اسماعیل میرٹی و عبدالعلیم شرر تجربہ بنا کت بلے آہم بازیں نامی دراورت نکت پدا اقبالا ہمک بن گپا لچہ گوشت فلسفہ گپم جد روزینی زندے ہم گپ جد و نیکرائے ہم پدا لچہ میران کی بزن رومانی شاعرانی دستکت چونکہ اختر شیرانی جوش حفیظ و عظمت اللہ خان نام آوارد بلے ہاں اقبال برجہ داشتگی رد دیما برت نکت چریش پد لچہ سفر دیم رئی پسندانی دستکت بلے اشانی کر رحم مارا ہے تو فار میں تجربہ گندگا نہیں اشانی تا فیض مجاز ندیم سائر و دگے ہمارا پدا امیر نون راشد میرا جی وڑے شاعران دستہ زرت اشان سمائی بزن شعوری کوشستی آواریہ آزاد لچہ سرا تجربہ کد و دود مانی ربیدک چا فیض ابیلا گوزانا وادے کے ایدگے شاعران تا سر بود تو پرشت پروش آماج بود وہاں یک نوکی لچہ ہی بزن نظمی بندات کد چرے دوئیں شاعرانی لچہانی وانگا مردم ہمیں مارد کہ مردم لچہ یک نوکی دنیا آیات کن نون راشد لچہ دلگوش کنت کہ
یہ سرحالند خواب لے لو خواب، صبح ہوتے ہی چوک میں جا کر لگاتا ہوں صدا، خواب اصلی ہیں کہ نقلی، یوں پرکھتے ہیں کہ جیسے ان سے بڑھ کر خواب داں کوئی نہ ہو، مفت لے لو مفت یہ سونے کے خواب، مفت سن کر ہو ڈر جاتے ہیں لوگ اور چھپکے سے سرک جاتے ہیں لوگ، دیکھنا یہ مفت کہتا ہے کوئی دھوکہ نہ ہو، ایسا کوئی شبدہ پنہاں نہ ہو، گھر پہنچ کر ٹوٹ جائیں یا پگھل جائیں یہ خواب، ڈھک سے اڑ جائیں کہیں یا ہم پہ کوئی سحر کر ڈالیں یہ خواب، جی نہیں کس کام کے ایسے کباڑی کے یہ خواب، ایسے نابینا کباڑی کے یہ خواب۔ نونمیم راشد شعر پیشرد کافیہ بغیریا کے اس نے آوتی ایالہاں درشان کن تو گشت کے کافیہ میں سب سے بڑی خرابی یہ ہوتی ہے کہ یہ ادنا شاعروں کے ہاتھوں میں نظم کے اندر ترنم اور مصروں کے باہمی ربط و احتیاط پیدا کرنے کے لیے سب سے زیادہ سہل الاصول ذریعہ بن جاتا ہے، حالانکہ بسا اوقات یہ ترنم اور مصروں کا ربط و اتحاد سطحی اور نظم کے دوسرے عیوب کا محض پردہ پوش ہوتا ہے۔ کوئی ادنا شاعر سکہ بند قافیوں کی بخشی ہوئی سہولت سے استفادہ کرنے کی ترغیب کو نہیں روک سکتا، حالانکہ یہ ترغیب اکثر اس کی تباہی کے لیے راہیں صاف کرتی ہیں۔ ایک اپا کہتے ہیں یہ حوالہ ہے ڈاکٹر محمد حسن کے اس نے وہ کتاب جدید شعری روایت ہے تھاک دیم 138 دے گئے چا فرانسیسی لفظاں کا نما پتہ دیکھے کہ حوالہ یہ نہیں رویں صادق صبا ہے نبشتان کی آکھ اس نے مئی 2016 تاکبد استین کی چھے تاک دیم 170 ہفتہ چھاپو شنگ بود تک مچارے صادق صبا چھی گوشید صادق صبا گوشید کہ چا فرانسی لفظاں کا وہ تی یکتائیں سفر بنداتا بگرداں کے مرچی گیشترین لفظاں کا تحریے دروشمہ رداں کی لچا وہ تی دروشم وحیت تہا ہمینچو سنگینی داشتا کہ وانوک تنیکا جککین وہ ازم گشی نگا سوب مندیں چونہا رداں کی لچا وہ تی اندرے محکم یا ہمینچو تونائیں جوار و مارشداری تو شعر و رداں کے اما بید رنگیں جاگا اوشتا تک کہ ہر میدانہ کو نزدیکی کن بازیں جاگا وانوک ردم کپیت کے رداں کن بلے شعر واسطہ یا کلمی لیکا و ترانی مدام آئیے جتا کن آئیے بیسرین بزاں شعرہ را اثر نیس دومی آئیے خارجی و داخلی لوٹن بلے رداں کی لچہ ازم چا خارجی بزاں دری قید و بنداں آزاتیں تحری وزن بہر نارد و پیشرد بلے ازم مستر پجارہ یہ داخلیتن بزاں چہر و شبین رمز و ہما چیدگ و اشارہ ہندرہ و تی از مازوری تو روان کن بیزاں اشانی منوگر و پابندن او ای ہے یہ ازم نشانی 940 اب تا رند لچا کے میں دیما کہت اشیتا سے مزنی میلو تبا سرکشن اولی دیمرئی پسندے میل کے اشیتا میرانکی و آشوبی دوئی سرال استن دومی ٹولیتہا پسندے میل داخلیت تہ پسندے میل بزن داخلیت پسند رجحان کے اشیتہا چاگردے اندری تبو میل چارگ بتگن سیمی تبو میل نوکے شاعرانی گند کے مشینی دور و زمان گند چونکہ منوت گیشتر دستوں نوشتہ کنا وہ بت کند کے دستوک نویسیں شاعر منی امی گپ سر فرانس بگرد تو بوشت کے تو وقت کے دستوں نوشتہ کنا وہ پتہ لچا ہے پلا مرزیا یہ گپ پچوں جنے بلے وہ تھی حیالانی درشان کرنے اکو ارکسا ہستے اومن لچا ہے اکا مرچی ہی گپا ہمیں آترا گوشان کہ مرچی کی شعرہ چا ہوتی کھید و بندہ درا گئی انچو کہ دنیا سائنسی چیزانی سارا تجربہ روچ پروچ ودانن امی یہ ساوا لفظاں کے تاہم تجربہ بوگ لوٹی تجربہ وہ بتگ نو اشرا شائگان کریں گی لچا آسکان اگا ماں رداں کی لچا ہے گپا بکنے تا رداں کی لچا ہے سرا ارکسا ار دورا نگد کو تگو ایراد گپتگ وتی سابا دل پاہار کا شتگا ماں بلوچی تا لچا ہے زورگو نزورگے تجربہ گا عطا شریہ گوستگ
اتاشادہ کے رداں کی لچہ نوشتہ کو تا بازی مردم یا سک بد برتو گوشت کے اتاشاد دری لفظاں کا میں لفظاں کا گو آوارگی جگ لوٹیت وہ اتاشاد وات گوشت کے چا درستہ مستریں جیڑا ہما وعدہ پادت کے آزاد شاعری بزا فری ورس بنا بود اولو سے تہا شپانگ سیری جنوزام روچ کو جادرب شگائیں وہ ہند کے آزاد شاعری یہ شعرہ میں کوہنی رواج پسندیں شاعرانہ جلگو میں وابر حد کو پا بدر ادا سر بود کہ منی نزاہتگیں دنیا نوک مانا پہمی لچہ نوشتہ کنک شروع کو چوش کے مثالزم سمبلزم خیال ریچ سریلزم ظاہر انگاز ایکسپریشنزم اندگے ہمیں ڈولیں لچہ ای گپا کس نے اتاشاد وتی کتاب یہ گل زمین کلیات ہیں کسی چاپ بتا یہ تاکدہم چارا یہ کتاب بلوچی اکیڈمی کوئٹہ چاپو شنکو تا شما دیست کت کنے کہ اتاشاد یہ گپا وط منی تو گوشی نو بیا کمی اتا ہے روچ کجا درب شگائن ہمیں لچہ ہے یہ کمی سیل کھائیں آ زمان کا چوشیں لچہ مردم مجگا پا گواچینی گردینن عطا گوش گئیں کجا درب شگائیں روچ یہ تہار میمی آسرا کھے بگندید کہ شپ واہ گانی تہارن تو بھی آسرن وائے میں زانگے ہی ترشکے وسے گواز کے زند پساگیریں ہگارانی باؤٹیا بے وسن یہ ترشک کے روچے رضا یہ ترشک کے آچا پا نور میارا بدن تو کے بشام منگردنا یہ ترشک کے ازل زرتگیں زندے صحبے گرو ناکیں بچکندگن یہ ترشک کے آزمان پچیں ساہگے بندگانا جتا یہ داغ دن یہ ترشک کے ہمیں ایالانی بنگپتگیں بادگیر پرن یہ ترشک کے استال ماہانی گنجیں منگپتگیں دوارا رسید تو پم میں دلا سیاہگا اچ نیارد میں تہار میمیا رپا بنام یہ بے گناہیں شگانا کجا آسمانانی ایرہ تگیں جنتا برتگ بے در کتگ کجا آسمانانی نلیں زری کجا جنتانی زمین تو سے نود کجا درب شگائیں تروچ تی بدن مائکان شراب ملارن کہ ورنہ یہ ہر ملام آگو ودت ہر واہگے ہلے امباز تنگا زرینت رکھ تی کفر شہد شکل پک کہ ہر ثوابا گناہ میاری بکن ہر ثوابا گناہ سکھینا بدن میں ایالانی تیز نفس وحد ارواح تی قدیں چم کے کیف اوشش دریائے چہراب اج زند بندیگی عد بیساری زندہ ہاپ تو منی زرد حلحان من تی دل گوانک چوت شموشی بنگیج پا یکیا تلوسن کہ روچ میں نیام جیا پا بیوان کیا درب شگائن کجا روچ درب شگائن اتاشاد پتا اتاشاد گوشید کہ ای دنیا ہے جہمنن چا زندی ہنران چا یک دیگرہ جدا بت نکنن ای تہنا گوما نبتگ ای گو ار زندگی زمینن دا بتگ اگو نوکے میڈیا ہے آئے گا ہر جاگہ بوا گا کہ بنی آدم ہر وحدہ کے نوکے چیزی گندی تو ماری یک ریچا من نگا رضا نبید اور یہ دور ہم بازیں کسی ہست کیا رداں کی لچہ واروا نیکی واہگ نداری اما روچا کہ مردمہ شاعری نویسک بندات کو تک تا یک گپے مردمانی مجگا ایرگی جگ بتک کہ شاعر مدام نیستے گپا جن وہ نیستیا ساچت تکلیق نکن آسر نیستیا ساچشتا مردمہ عمری پیر کت اچ دست نکبت وہ انگت بازی نیا ہمیں واب دستے دلائیں تو چکری تو انگت ہم کسی ہستے نیمگا نروت ساچشتے گپ ورندہ کہت انچو کے دستوں کی شاعری نیست مارشتے بات ناچر ردوم زوری ہمیں حسابہ رداں کی شاعری تب جتائیں بزم اچوش گوشت کنے کہ رداں کی شاعری کو استے زمانگا انچو ہم گرنچند کے آگارو نیستیں پناگاہاں وطا جادات نکن رداں کی شاعری پمشکا نگزی مارش دارو کے مردمانی مارشت عذاب کشکن دور دا تک کہ نہا بزن رداں کی شاعری مانگیشہ کے تہارے سپرہ منی تو ننکے مانگیشگی نوکیں یا تجربہ کے میانا نوکیں کشکی رست کن آیک بی مہاریں کھوری وڑائند کہ وہ تی سرا کل برا کشید شر نہنگا شر کیچ کورا شر کور روان کن بنداں سندید اوشا پا مان رچید آموش بید پدا روان کن رداں کی شاعری ہمیں پیچ اتابیں منی دلگوش مدام ہوتی نیمگا
आम्ही पेचू था थर्रेता को पदा मना रेदा की लच्छा है आम्ही शबगर्दी वशवी मना इशी आम्ही लाडू की दोस्तविद रेदा की लच्छा है आम्ही लाडू की येता मनवती आहदा गिनता मना ताईर रसी रेदा की लच्छा है बारेलापा दुरुस्ताच्या मस्तने आबार इशिंत के रेदा की लच्छा परचा शायरी तहारे तहावार कनक बीवी रेदा की लच्छा है बगैर या उर्दू नामदार शायर अहमद फराज आवती गेंदुनिन दियता गुश्तगत के भले इशियता खराबी इशिंत के ही अर्जान नवीसी आसर है पेसरा मर्दम पाबंदे शायरीता नाम पैदा बेकंद आगा इशियता मर्दम तंगी बीमारित गुड़ा मर्दम रेदा की लच्चाए तजुर्बा बेकंद भले ब्याह के मैं किर्रा किस्सा इशिंत के आरियक की पाद के तो रेदा की शायरी का नू वांचे रेदा की शायरी बूगंत के आयता एच कंटेंट नेस्त फराज के ही गप जतगत ही गप हमारे रेदा की शायरानी वास्ता हर जगह फिट बुतकंत के ये का कागत जवाल करन तो शेर निविश्ता न करन भले ए रेदा नुनमिम राशिद लेखा दिगरे एक जगह वजीर आगा निविश्ता कन एक मुलाकात के दौरान मैंने राशिद से पूछा कि आपने नसरी नज़्म को शायरी के ज़ुमरा में क्यों समझा, क्या वाकई आप नसरी नज़्म से वही कैफियत हासिल कर सकते हैं जो एक आज़ाद या पाबंद नज़्म से हासिल होती है। राशिद साहब का जवाब था कि नहीं, ऐसी कोई बात नहीं, एक हांच की कसर वाज़े तौर पर मौजूद है, मगर मैं सोचता हूँ कि जब हमने नज़्म आज़ाद का आगाज़ किया था तो लोग उसे भी शायरी नहीं समझते थे, मगर वक्त ने बताया कि वो शायरी थी। इसी तरह अगर कल कला नसरी नज़्म भी शायरी साबित हो गई तो मैं बिला वजह रुजत पसंद करार पाऊँगा, लिहाजा क्यों ना अभी इसे तस्लीम कर लूँ। वादी के कमर जलील जिसने निविश्ता कन आवजिद के नसरी नज़्म दरअसल उर्दू शायरी की रवायात से निराफ है। नज़्म मुहर्रा और आज़ाद नज़्म की तरह हल्की फुल्की नहीं बल्कि उर्दू शायरी की तारीख़ में अजीम तरीन बगावत है। इस बगावत ने हमें शायरी की एक बैनुल-अक़वामी रवायत से जोड़ दिया है। मैं कह रहा हूँ बास कब भले रिदांकी लच्छे बिंदाता बगैरता रोचे मर्ची मां उर्दू ताइशे बारवा मजने गप्प वावस्ती बुत्तक ओ अमुक जमानगा मां लफ्जा की दीवान तहा ये तार जूरग वो दौड़ दया गए मयान अदरत का बुत्तक ये रेद नूसदो अब्तादे जमानगा बिंदात बुत्तो ता रोचे मर्ची अमी जीड़ास्ते बाजेन या वही ताहर शहरी ताहरे रिदा अंगता कबूल न कुतग वहदे के रिदांकी लच्चा नवेसा ये तारा चावेद दिगे दुरुस्ते ताहर रद कुतगन भले अमी मन्ना को न मन्नगे जीड़े तहा या गप्पी अल्लामा दीमात के वहदे गुजगे हमराइया दस्तों गोशे शायराम पदा रिदा की लच्छा नवीसक बिंदात कुतग इशे जवानतरे दरबार मुनीर मोमिने पयापें लच्छे ही पत्थो ओ गनी पावाले द्रीन अंके ने छाप बुत्तगे रिदा की लच्छाहानी किताबन 1995 अंबर समी ने छाप बुत्तगे लच्छाहानी दफ्तर लच्छा तरियाक शकरन ओ इरदा आबेद अलीमाओ इरदा जवानी तजुर्बा को तक फरवरी 2020 से आज बलूचिस्तान अकेडमी केचे नेमगा डॉक्टर गफूर शादे लच्चानी किताबें मक्के सही नहा छापुशिंग बुत तक के लच्चा सरा जवान इन तजुर्बा गई और बनी आला पर बलूची लफ्जा खासकन पर शायरिया जवानी मिस्तागन या किसाबिया चो मनीना बाजेन या वती ज़ुबान तामे बदल करने के आतरा रिदा की लच्छा नवी सके कोशिश को तक भले इशे मतलब है नहीं कि तारा में बलूची शायरी होती जाओ मकाम गिप तक या नु इशे सर गप बावस नबी मनी अला में उर्दू था वज़ीर आगा ज़फ़र इकबाल शहजाद अहमद अमजद इस्लाम अमजद साक़ी फारूकिया और मां बलूची था मुनीर मोमिन ए आरदाद गनी परवाज गनी पावाल मंजूर बिस्मिल आबेद अलीम व अंबर समी ने बड़े नामदारें दस्तों नवीसें शायरानी रिदा की लच्छा नवीसक संगो पारसंगो वजन रेदो पेश रेदे शायरी केदा चदरा आगे कोशिशती हम वो तजर्बगी हम कौले गालबेगा कुछ और चाहिए वसहत मेरे बयां के लिए। सैदाशुमी रिदा की लच्छे के नजाना चकुजा दोगाल चुवशबाले मुर्गा पम्मनी जिरदा हिर निंदित के बाज बरा मन वतशम नजाना के चियन भले ही हम गंजे के तो सरपद में सिस्तगे दस्तों रिदा की लच्छे बारवा कमर जमील निविश्ता कन नसरी नज़्म का ताल्लुक गनाई शायरी से नहीं होता क्योंकि गनाई शायरी की बुनियाद मोहब्बत पर होती है। नसरी नज़्म बुनियादी तौर पर फ़र्द की तन्हाई का इजहार है, इसका रुख दूसरे की तरफ नहीं बल्कि खुद बातिन अपनी इनर स्पेस की तरफ
ہوتا ہے نثری نظم رزمیہ سے بھی تعلق رکھتی ہے، کیونکہ رزمیہ اس وقت پیدا ہوتی ہے جب شاعر اور سماج کا آئیڈیل ایک ہوتا ہے۔ نثری نظمیں ذاتی آہنگ میں لکھی جاتی ہیں، اجتماعی احساسات کے آہنگ میں نہیں۔ نثری نظم میں شاعر نئی علامتوں میں اپنا اظہار کرتا ہے، یہاں تک کہ نثری نظموں میں پرائیویٹ سمبل کبھی آ جاتے ہیں۔ اس طرح ان نظموں میں پراسراریت پیدا ہوتی ہے۔ منیر مومن ردا کی لچھے پلہ مرزیہ گوشت کے ایمنی اولی کتاب ہے۔ ایک اس نے منیر مومن کتاب پیاپیں لچھے پتو مارچ 2015 گدار پبلیکیشنز پسینی نیوگا چاپوشنگ بتا یہ تاغدیں پنچ سرا کیسے منیر مومن نے بشتا کرنا گئے کہ ای منی اولی کتاب بزا پیاپیں لچھے پتو کہ چزیل و بام رواج گفتگیں پابندیاں آج ہوئیں یہ تار کے اشیاء پروز پوئٹری گوشن مزنے سندی گوازین اگر رندم اڑو کی بزا متنازن انگر رمو لچھے نیاما اوشتا تک اشیاء مستر سبب پیش ردو ذلے یلا دیے گئے بلے جیڑگی ابرشند کے شعر سنگ و ذل و ردو پیش ردانی نامن یا چریشان جتاہم شعر وجودی است واتی ما شعر امرا سفر کنے شعرہ مارگ جودا کنے گوڑا ہی ابر تیجک بیت کے آہنگ و پیش رد پا شعر گشگا اسباب بزن ٹولن شعر تہا جوور رہن چشیں شعر اروچ میں دیما گوزید کہ آہانی زیل و آہنگے تھا اچ وڑی کمی گیشی نیست ردو پیش ردانی درو بست سک وشنوان بلے اچ سرپدے مردم آہاں شعر گوشتکن و پدا منیر مومن دینترا ہم گوشید کہ بلے چری اصلو گواسی نیا آوے اے تہرے مانگی شگے دگیک نیمونی وستو آ نیمون اے تہرے نام ان تہرے نام سک ان نیچرل ہیں دینترا منیر ہی تہرے نوکھی نامی دے گے دلیلی ہم دا آگوشید کہ من ہر وحدہ کہ ہی تہرے تہا شرین لچے وانا ہمیں ماران کہ شعر وتی اصل دروشما منی دیما پدرن و منی حیالا اے تہرے ناما اشیے شہم پولنگ کتک پامشکا رم لچے نیمگا دلگوش دے گے اواریا من اشیے بابتا ہوں جیڑک بنداد کتک وہ گوڑا من بلوچی کوہنی شاعریتا ایک لفظ پیاپ دس کب تک کہ بلوچیا اے تہرے جوان ترین نام بود کتکن پدا منیر مومن ملا فاضل و جام در کے شیرانی سرشونہ ہمدن منیر گوشید کے ای تہرانی پادانی محکم نبوگے مزنے سببی امی نامن کے اشیے پجاری دنزین و بیسائی شکست کو تک گوڑا اشیے مطلب اشید کہ آگا چوش مبود تین تب بلوچی شاعری تاہم اشیے توانا بوگے گمان گیشت منیر رم لچا یا ردانکی لچا ہے کہ من پتو گنوک بوگ نلو اٹھا کہ یہ تی زیبائی نیاد نہیں تو من انچو دلکش ہے کہ من ہر وڑا پتو شیوار بوگین گنوک بوگین تو زندگ بوگین پدا گھنی پاوال گامی دیما رہو تو گوشید کہ رم لچا یا پروز پوئٹری چیئے من وادے اے تارے نبشتہ بندات کت گوڑا منی دیما مستریں جوست ہمیشت من ای تارارا مدام شاعری دیما شتگین دروشو میں جہتا سرپد بودتگا بھلے اما مردم کے شاعری آبید آہنگ پجا نیارن پا آہاں اشیے قبول کرنا گرانن منی ایالا دیکھے عرابی چا اردو نیمگات کا گو ماپا نزانتکاری انچین جنجالی ہوتی گوٹا لوب کو تک کہ آ جنجال اصلا میں نہیں پرچہ کی اردو ہما یقین لفظاں کن کہ گوما چا درستہ نزدیک ترین تو اشیے شر و عرابے لی کئی جنجال پما حلم سربن نی چونکہ رم لچا اردو مانگی شتک پمشکا ماؤں اشیاء ہما چمن چارا گئے ایک اپا کستے گنی پاہو آل وتی کتاب درین انکین جنوری 2015 چھاپ شنگ بود تک گدار پبلیکیشن پر سینئر چھاپ کو تک یہ کتاب آئیے تہا نبشتہ کرنے گئے ابر صدو بن یک نقدکار ہنگت ردان کی لچھے باروا جیڑن بعض و گوشید کے شاعری جن دینے ردان کی لچھے پلہ مرزشرہ انگریزی پروز پویم جاگہ کار مرز کرنا روی شتی ملکان تاغان سے پروز پویم تجربہ بندہ تم فرانسا کنک بیت و انگلستان شعری طوبے سوا اتار روایتی ہے دروشمہ دیمات کو اردو شاعران روایت اثر پوت ازور اردو شاعری تہا ردان کی لچا گو یک جتائیں دروشمی دیمات و ہر وحدہ چوتی نام وڑا نقد زدہ کب چونکہ بازا گوشت کے ایچا سنگو پارسنگو بہرا کہ آجو ہند بڑا اشیے شعری سپرت کجا میں وہ اشیے جند چیئے
ای وڑن جستان چا ایشیه ودی بوگه روچا سرکش شانگون ایشیه سواب اشند که جهانی لفظاں کے تہا استے شعری ازانک کوہنے زمانگا بغیر تنوکیں دورا وزن و بہرے پابند بتگ بھلے ہی ہوں گواچنی گپے کہ یونان روی شتی اور ادرت کی دمگاں و ہندوستان گیشتر نگدکاری گپے منو گرند کے وزن پا شاعری اللوی نہیں انہوں کے یہ شاعری اگو ہم گرنچن ارسطو نزا وزن پا شاعری لازمی نہیں کولر سے گوشگند کہ وزنہ حبید ہم جوانے شاعری بتکد اردو بنداتی زمانہ کے نقدکار عالی و شبلی نعمانی نزا شریں شاعری وزن محتاجی نہیں آگوشند کے شاعری واسطہ شعریت بو اگر لگیں انچوکہ غنی پاوال ہمیں منا کے رندگیریا کن چریشی اردان کی لچھے استمان جواز ودی بیت بازی نقدکارانی لے کہا دیما ارکنانا ردان کی لچھے واروا مردم ہی گوشت کند کہ ای یک انچین تہارے شاعری کہ وزن و بہرے رہبند رندگیریا نکن اور ردان کے قالب تحابیت تو اشیتا ایک سرجمی خیالی بیت کہ یک رب تو پدم پدی بزن تسلسلے بیت عمق شعری تجربہ کی یک نیک خالبی تحابیت اس سرکشید انسان ابرمی تبند کہ ہاں ہمک بدلیا چا یک بری اجکا بیت تو امرنگی و یکشلیا چا بیزار بیت ردان کی لچھاؤں اناگتی سرکشید و من گوشن کہ اشیے پشدرا بستوی کرنا ودی بوکیں ویلو کے سان کے ہمیں کہ سو ویلانی اثر لفظاں کے سراہم کپتن چیا کہ ہمیں زمانہ کا زندگی ہمک تکا نوکیو بدلی آراوتی کنگے یک میلی شنگانت ادا ایگپم گیرا رکرزی کہ استے دورہ بازیں ردان کی لچا نویس اردو ہے تہا جوش ملی آبادی نامہ ہم موری سرپاوار کنا جوش اولی دفتر روح ادب نوسدو بیستا شنگو تالان بودتا کہ اشی گرسرا 45 ردان کی لچا وارند اشی رندگیریا کے پدا ہما شاعران کے نام دراور تانتا قمر جمیل محمد سلیم الرحمن صلاح الدین محمود عارف عبد المتین حفیظ صدیقی عبدالرشید افتخار جالے ونیس ناگی فاطمہ حسن احمد امیش کشور نائید عزرا عباس انور سن رائے آصف فروکی فامید ریاض و دگے امن گوشا بلوچی تا شاد امان ترسیں شاعرت کہ زاہو بد ورگا حوید شاعری تحری جوانے وڑیا رواج داد دوستاں ہر زبان شاعری تہا شاعری تار پمش کے بدبختی آماسن کہ اشیے ودیگیا کرنے آسر ہیں بلے پدا ہم اشیتا فرانس نوشتہ کار ملار میں بودلیر اردو دستوں کے تا غالب اقبال و فیض و لچہتا نونمیم راشد میرا جی و مجید امجد وڑیں یکو مزن نام شاعری ودی نبیت تک بلوچی قصہ دیکھے ریچی ہے کہ بلوچی لفظاں کا انگت بازیں پندے بر رگی ہیں گوڑا شاعری تہر یک انچے شاعری بداری گن کہ اشیے نام و شانہ گیش بکن و اشیے ارزشتام گیش بکن چاہتاشا دا پد منیر مومن ارداد غنی پاوال ڈاکٹر کپور شاہ چندن سار چو عابد علی میں وڑیں جوانے شاعروں نوشتہ کاراں ای تہر دیما برگے مزنی امیدی داشت بتکن بھلے انگتا ہم ردان کی لچہا من بلوچی لفظاں کا پاوتا جاؤ ارزشتے جوڑ کنگا وحدے پکارن تاکہ لس معلوق ہم گو شاعری ہمیں توا آج ناگوی شرمندہ مرچی میں سرحال کا مدراج شد دیم طرح کے استماع ہمیں ردا زوریں روان کنے شعر سنگ و شاعری میں زانش تبارہ گپ جنے کے چون جوڑ بود تک کجا زمان کا کجا زبان اچیت کا فارسی عربی اردو فارسی اردو پدا بلوچی دیم گا دیگر زبان میں چینل لما سبسکرائب بکنے ہوتی دوسرو سنگتنگ وشیشنگ و تالان بکنے تا آو کے مراکشہ ہوتی کستر سا خاموشہ مکل بدیت پاکی ہاوندے میار باوٹید ہسٹری میکر بلوچی